خاص کر چہ پدمنتگیں علاقہ ءَ آودا اگر پیرنٹس میٹنگ کنگ بیت تو چوشیں مات پت کاہاں، اے شما وت کتا، اودے مشکلات باز ہم، پرچہ کہ مردمانی ناسرپدی ہستیں تو اگاں اے وڑا۔ جی ہاں، اے یک رندی انچو کہ لہتیں اسٹوڈنٹ ایبسنٹ اتاں، گڑا ما ہاں نوٹس دانا 10تھ کلاس ءَ۔ نوٹس ما پیرنٹساں دا کہ شمے چک ایبسنٹ آں، ما شمے چکانی بزاں نام ءَ کارج کئیں۔ گڑا یک باز مردم ہتک، ہر یک کہ وتی یک مسئلہ ءِ گونا ہتک، انچو کہ مئے اسکول ءِ بس خراب ایں۔ زیادہ تر مردم ہمے چینکو کہ بس ءِ چی حوالہ دا کہ مئے چکاں سواری نیست ایں۔ من گو بچا شمے چک سائنس ءَ وانگا ہاں، اگاں سائنس ءَ مزن ہشکیں ڈگری ءَ بگرن تو برواں، گڑا شمے چکے ایجوکیشن ءِ فائدہ نیست ایں۔ گڑا یک واجہ من انگا اے گپ یاد آں، گڑا واجہ، حالانکہ من ہی اسٹیپ، ہی ہمچی زرتگا کہ آہانی چک بیاں ہم بوان انت۔ گڑا بری، مطلب، ہما ناشعوری نا، مردم توکا شعور نبی، گڑا آنچیں گپ کنا۔ من انگا یاد یک واجہ اتکگا، گڑا من گوشی کہ تئی چے خیالیں، ما غریب موانے؟ من گو من ترا نگوشگا ہاں، من گوشی تو منی چک ناما کہ کشے منی چک امتحان دات نکا۔ من گو من ترا ای نگوشگا ہاں کہ تئی مطلب اش کہ آئی ءَ زور دیگ لوٹے، آ پدا آئی گپا دگہ گپے مانا دیگ ءَ۔ دگہ گپے مانا دیاں، پدا ہمیش انت کہ ہزار وتی مجبوری کارنا۔ پدا تو گوشے کہ نہ چیزی بکن ہم تو کت نہ کنے۔ کت نہ کنے پدا ہما گپ کیت ایں۔ ہاں، باز۔ جی شرفدار، انچو کہ بازیں اڑ و جنجال من گو ساریا ہستاں، معاشی مسئلہ وتی جاگہ ہستاں، غریبی و نیزگاری ہم ہستاں کہ پتانی روزگار و ذمہ واری ہمچو باز انت کہ اے معاملات وتی جاگہ ہستاں، بلے منی ہیالاں ترجیحات، کمٹمنٹ ءِ ضرورت وتی جاگہ ہست۔ اے نوں چون پیدا بی، اے اویئرنس ءِ حوالہ بی، سرپدی ءَ پیدا بی۔ ہمے چک وانندہ باں، آئی وتی چکاں ہمے وڑا وانیناں، ہمچی ماحولے جوڑ کناں۔ و پدا لازم ہمدا کمیونٹی ءِ بلائیں ذمہ واری مستریں بی کہ آ بایدیں وڑیں ورکشاپ، سیمینار، پروگرام، اسکولانی توکا بایدیں بزم ادب کہ یک روایتی بوتا، ایکسٹرا کریکولم بی، تو آئی ہم وتی جاگہ ضرورت است ایں کہ آ بایدیں اے وڑیں چیز بکناں تاکہ اے وڑیں چکانی توکا ٹیلنٹ ہم در بیت ایں۔ تو اے بازیں اہمیں چیزاں۔ یعنی انچو کہ مئے کہ پیش زمانگا بزم ادب ءِ روایتی بوتا اسکولاں۔ بزم ادب ہمیش کہ تئی کرا ہما غیر نصابی کار بوتگ کہ آہانی وجہ ءَ کسے ءَ شعر گوشتا، کسے ءَ وشکندے گوشتا، کسے ءَ یا وہ قصہ بیان کتا، یک ماحولے بوتا۔ مرچاں اسکولانی توکا مجموعی طور تو روگا ئے، ٹریننگ کنگا ئے۔ تو چے سرپد بے کہ اے وڑیں غیر نصابی سرگرمی ہستیں، یہ لہتیں اسکول ہستیں، و ایشی نبوگ ءِ سبب چی ایں؟ سر، یک اور ہما سوال ءِ جواب دیگ لوٹیں کہ شاری ءِ گودی ءَ کرتے کہ اگر ما لوٹن ماس پس ءَ کہ آ کاینت نہ آینت۔ بدقسمتی ایش انت کہ تب لوٹ نہ آینت۔ نہ، من سرپد مطلب، آ ایجوکیشن ءَ تننگ ءَ مطلب ارزش نہ دیا۔ ہاں۔ تو اگر تب گوشے تی زاگے مطلب تعلیم و تربیت و کارکردگی ءِ حوالہ گوں تا گپ کنگ لوٹن، تو آ گوشی، یا ٹیلیفونک گپ کا یا مطلب آئی پروگریس رپورٹ دیم they, لیکن وت نہ آینت۔ گڑا ایشی حل ہمیش انت کہ تہ نون گوشتے کہ ایشی حل ایش انت کہ پیرنٹس وت نہ آینت، گڑا بزم ادب بہ بی یا مطلب قومی تقریبات منائینگ بہ بی اسکول ءَ۔ اور یا دگہ صفائی ءِ روچ بہ بی۔ انچیں کار بی کہ مردم اویئرنس بہ بی، سرپد بہ بی۔ یعنی کیریئر کاؤنسلنگ ءِ پروگرام be. Lecture programme. Lecture programme یا موٹیویشن ءِ یک پروگرام بی اور والدیناں انوائٹ کنگ بہ بی یا سپورٹس ایونٹ بہ بی، گڑا آ کاینت اور ہمے مطلب اے موقع انت کہ گڑا یک استادے یا ہیڈ ماسٹرے یا ہیڈ مسٹرے یا تعلیمی ادارہ ءِ سربراہ ءَ گوں پیرنٹساں آئی چک ءِ تعلیمی حوالہ گپ کرتہ کنت۔ لیکن سر یقین کنے کہ پرائیویٹ اسکولاں کم و باز یہ مطلب یہ وڑیں ایونٹ و بزم ادب و سپورٹس ایونٹ و یہ زیادہ بینت، لیکن سرکاری اسکولاں ہم بینت۔ لیکن سرکاری اسکولاں آنکا نبی کہ آنکا بیگی اتتے۔ تو اے خاطر میم گوشتے کہ پی ٹی ایم لازمی انت، پیرنٹ ٹیچرز میٹنگ۔ لیکن ایشانی ناکامی ءِ سبب ایش انت کہ والدین نیاینت۔ تو من اے گوشگ لوٹین کہ باقاعدہ جوڑ بوتہ اے وڑیں کمیٹی بلوچستان ءِ تہ، پی ٹی ایس ایم سی ءِ نام جوڑ بوتہ، لیکن برائے نام انت، یعنی آ وڑ کارکردگی آوانی بوگی ات، آ نہ انت۔ تو مطلب ایش انت کہ یہ غیر نصابی یا نون گوشگ بیت ہم نصابی سرگرمی چٹ لازمی انت، پچے کہ چک یا نودربر یا مارا صرف ذہنی نشو نما کنگی نہ انت، بلکہ آئی جسمانی نشو نما اور آئی جسمانی نشو نما ہمے وڑیں ایکٹیویٹی ان بی، یا آئی کانفیڈنس بوسٹ اپ کنگی انت، یا مطلب آئی کمیونیکیشن سکل ان ڈیولپ کنگی انت۔ تو یہ ہمے وڑیں موقع، بزم ادب یا سٹوری ٹیلنگ یا صفائی، سپورٹس، اے وڑیں ایکٹیویٹی کہ بی، گڑا زاگانی نفسیاتی نشو نما ہم بی، ذہنی نشو نما ہم بی اور جسمانی نشو نما ہم بی سر۔ تو اے وڑیں ایکٹیویٹی لازمی انت کہ المی انت کہ اسکول ہم بی بی سر۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، بحث و تران بوگا انت، مات و پت، استاد و نودربرانی ہما نزیکی و پدا اسکولانی پرفارمنس، تو اے درائیں چیز وتی جاگہ یک دومی تعلق و سیادی دارن۔ تو یک چیزی دیمروی بکن، دومی ء سرا اثر کپی گوں۔ تو لازم اے بابت الما کار کنگی۔ شرپدار یک فون برے چارے مرکے فون۔ السلام علیکم۔ اللہ وبرکاتہ۔ السلام علیکم۔ منتوار واجہ۔ منتوار واجہ۔ تو وتی نام ءَ بگوش، کجا اندا گپا ئے؟ اچھا، تو تعلیم بارہ شما موجود ہے۔ تو ایشی متعلق کنگی ہے۔ جی۔ کہ عورت کے تعلیم ترقی میں ٹھیک ہے۔ عورت کے تعلیم ترقی میں ٹھیک ہے۔ قوم کا اتنا کیا تھا۔ وجہ میں سب طریقے۔ جی واجہ، مئے تئی آواز توار دے اسٹوڈیو آ گئے، بلے ما سرپد بوگا نہیں، ما پروڈیوسر منظور ترین آگو دزبندی کنی کہ آواز توار توار آ گئے ہو، بلے تو تی ٹی وی آواز کم کم آئی سبب کہ بوگا۔ جی۔ جی۔ تئی منتوار منظور کہ تو فون کو، بلے مئے اسٹوڈیو توار کم آگا، ہمے واسطہ ما تئی گپاں سرپد بوگا نہ اتیں، تو پدا ٹرائی کنے وتی گپا بجم۔ جی شرپداراں، ما چو گپا اتیں مات پت استاد و نودربرانی نیاما نزیکی، تو اے بابتا بازیں جیڑہ وتی جاگہ ہستاں، بلے کوشش باید مردم بہ بی، ہما ادارہ سربراہ بی، ہیڈمسٹریس بی یا اسکول ٹیچر بی، کہ آ ہمے حالاتانی توکا، پرچہ سجیں حالات یک فردے نگاہ بدل نہ باں۔ ہمے حالاتانی توکا وتی اسکول توکا تبدیلی کاری بابتا بزم ادب بہ بی یا پرفارمنس بہ بی، تو اے بابتا الما جیڑگی ایں کہ پرچہ کہ اے آؤکیں اوبادگاں اگاں چکانی ترقی بی، تعلیمی دیمروی بی۔ السلام علیکم پی ٹی وی بولان۔ السلام علیکم واجہ۔ جی واجہ، نوں تئی آ توار آگا ایں۔ تو کجا چہ گپا ئے؟ وتی نام ءَ بگوش واجہ۔ خاران صاحب، قاضی منظور احمد۔ جی منظور احمد، تو چے گوشے مروچیگیں سرحال بابت واجہ؟ واجہ گپ ایش ایں کہ اللہ پاک کسر اولاد داتا، اولاد تا 5 سال بادشاہ ایں۔ جی جا۔ ہرچی وتی من مانی ایں کہ ما از پس آئی ناز نخراں برداشت کناں۔ جی۔ چہ 5 سال پد اور 14 سال غلام جوڑ بی، نوں اے دوران مات پسان سرا لازم ایں کہ آ زاگ ءِ صحیح تربیت ءَ بکاں۔ جی۔ آئی صحت ءَ، آئی اخلاق ءَ، آئی تعلیم ءَ، جی۔ آئی دلچسپی ءَ۔ جی۔ تاکہ گڑا یک سمجھداریں درخت جوڑ بی۔ 14 سال ءَ پد گڑا کست وزیر جوڑ بی۔ جی واجہ۔ نوں ہر کارے کنے، ہر مشورے چیزے کنے، شاہی مشورہ کنگی ضروری ایں۔ لازمی، لازمی۔ خاران ءَ آ زمانگ ءَ صاحب پبلک اسکول نہ ات، من 92 ءَ۔ جی۔ یک پبلک اسکول پچ کنائیں تو حبیب اللہ بنگلزئی مرحوم توسط ءَ۔ جی جی۔ تو ہمے چک چنگی کہ دو کلاس ءَ وانت صاحب، ایشان دوارا داخل کو نرسری پریپ 1 ءَ شا کہ شکر الحمدللہ نوں خاران ءَ دو درزن ءَ پرزا پبلک اسکول ءَ۔ جی جی۔ تو نوں ہمے تعلیم شر بئیگ ءَ انت، باید انت کہ است اجتماع است، سنگ دخل اندازی نہیں، مزن انت، مسئلہ کہ زاگے دلچسپی ایں۔ جی۔ زاگے تک دلچسپی بہ بی، آ کس جوانیں نارے استاد بہ بے، ماحول برسی، آ رو یک مقام سر بی۔ آخر من آج چار بند گوشی، اردو تا۔ جی۔ پہ سنتان خاطرہ، زاگان خاطرہ۔ جی۔ کہ منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر۔ واہ۔ مل جائے تجھے دریا تو سمندر تلاش کر۔ واہ۔ ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کے چوٹ سے۔ واہ۔ پتھر ہی ٹوٹ جائے وہ شیشہ تلاش کر۔ واہ، واہ۔ سجدوں سے تیرے کیا ہوا، صدیاں گزر گئیں۔ واہ۔ دنیا تیری بدل دے وہ سجدہ تلاش کر۔ واہ، واہ، باز وش۔ جی، منظور جی، کار خدمت ہے۔ باز مہربانی۔ Thank you sir جی۔ جی منظور، تئی منت، تو اہمیں گپ، اہمیں نقطہ ہم دیما ہو کہ میں موضوع بن گپ سرا اتاں۔ تو یہ حوالہ الما مات پتانی ذمہ واری کہ چک آئیے، مطلب اش کہ عاقبت ہاں تو آہانی دیمروی واسطہ، شمئے لک منت کہ چکانی عاقبت شر بیت، لازم آ پدا کمیونٹی ءَ چاگرد ءَ پائدہ دیاں، چاگرد پدا قوم ءَ پائدہ دیاں، علاقہ ءَ دیاں، ہمے وڑا اے سلسلہ یک دومی ءَ گوں تعلق ایں۔ تو اے بابت ءَ الما سرکار ءِ مستریں ذمہ واری ہما ایں کہ آ اے باریں نیمگا ایجوکیشن ءَ وتی اولی دلگوش ءَ بکن۔ آئی ءِ ہر حوالہ، فنڈنگ ءِ حوالہ بی، فائننس ءِ حوالہ بی، یا استادانی کمی ءَ پورا کنگ ءِ حوالہ بی۔ بلے اے دراہیں چیز لازم مئے گوشگ ءِ سرا نہ باں۔ تو بلے ہرچی ہستیں در وسیلہ ایں تہا تو ایجوکیشن ءَ چون دیما برے، ترقی دیئے، چون انچیں کار کت کنے۔ تو اے بابت ءَ الما جیڑگی، پرچہ کہ سرکاری اسکول انت تو مزنیں آبادی اسٹوڈنٹ نودربر چکانی زہگانی گیں۔ دراہیں مردم پرائیویٹ اسکول ونت نہ کناں، پرچہ کہ ملک ءِ تہا غریبی، نیزگاری، کسے وتی دو وقت ءِ نان ءَ درگیت کنگ ءَ چکاں پرائیویٹ اسکولاں گوا دات کن۔ تو اے بابت ءَ الم ءَ ادارہ ہاں، وزیر وزیراں، میر معتبراں، علاقہ ءِ مردماں لوٹی۔ جی، شاری انچو کہ ایجوکیشن ءِ حوالہ گپ بوگا ایں، تو وت انچو کہ بزمے وہدا گپ جن، پرچہ کہ مئے کرا ما اگاں درائیں مسئلہ بگندے، یک مسئلہ بنیادی ہمیں اویئرنس ہے، سرپدی نہ بوگ ءِ وپی۔ تو اے بابت ءَ انچو کہ شما بزم ہدف و اے پروگرام وتی جاگہ کوشش کتگ، شما اسکول ہم دیما برگے، و ترا ماشاءاللہ یک اعزازی ایوارڈ ہم گورنمنٹ ءَ داتا کہ تو وتی بجٹنگ جوان کتا، ہمیں زر کہ تئی اسکول رستگاں تو جوانیں حسابے خرچ درچ کتگاں۔ جی۔ تو چی سرپد بے کہ وڑی کوشش کنگا تئی اسٹاف یا کمیونٹی چہ حد تک ترا ہمراہداری کن یا چہ وڑا خلاف بوت کن، مجموعی طور چے ضرورت است بابت؟ چہ کمیونٹی یک فون، فون بعد پتہ نہیں گپ جو۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام، میں خضدار سے بات کر رہا ہوں۔ جی۔ عبدالصمد کرد۔ آپ یہ جس وقت آتا ہے مکران کا، آپ لوگ سے پتہ کرتا ہے اسکولوں کا، کالجوں کا۔ جی۔ وہ ڈاکٹر مالک کی وجہ سے تعلیم زیادہ ہے۔ یا اختر کی وجہ سے، اختر مینگل کی وجہ سے۔ وہ اپنا وہ وڈھ کا اسکول کوئی بیٹھک بنایا ہے۔ جی، جی، مہربانی، تئی منتوار۔ جی، شاری، میں ایک سوال مطلب جست کتگ، جواب جی، دیں۔ کمیونٹی مزنیں مطلب رول ہی ہستے۔ بچے جب تک کمیونٹی سیٹسفائی نہ بی، تو اودا یک ٹیچری بھی شر یا ٹیچری بھی شر، اودا کار کت نہ کن۔ اور اسٹاف ماشاءاللہ منی سک شر ہیں، پرچے کہ محدود وسائل توکا باز محنت کنگا ہیں۔ اسٹاف ایک مزنیں کنٹریبیوشن ہی ہستے۔ مرچی اگہ منی اسٹاف منی گوما مبوتینی، اے وڑا مچلتینی گوں، گڑا ما اسکول اے لیول تک نیاورتگا۔ پرچا کہ انو انچیں ٹیچر ہستیں کہ گوستگیں سال 2022 ءَ اینٹی کرپشن پروگرام بوتگ۔ گڑا اینٹی کرپشن پروگرام ءَ مئے لہتیں گونڈو ما چارتاں کہ ہما گونڈو کہ مئے وتی جندے اسکول ءَ گا، آ ویک آرٹ ءَ۔ ہما کہ مطلب پرائیویٹ اسکول اتکگاں، جیسے کہ تمپ گرامر اسکول ہیں ادا پرائیویٹ، آ اسکول اتکگاں، آ شر، آہانی آرٹ شر ہیں۔ جی۔ نو ٹیچراں ما ہمے، زی ٹیچرانی ہم چینے، آ منی گوما چینکو ای مشورہ کو کہ ادا مئے جو مئے وتی جندے اسکول ءِ جو اسٹوڈنٹ انت، نودربر انت، آہانی آرٹ ویک ایں۔ ما گڑا ایشی چہ ہما وڑیں کہ پیسرا وداں بوتا، ABCD کہ 6 کلاس اسٹارٹ بوتا نا۔ جی۔ انو مئے کرا ڈرائنگ ہم 6 کلاس چہ اسٹارٹ بی۔ جی۔ ما گڑا ایشی لازم مارا ایک چیزی کنگی، گڑا ما وتی فرسٹ کلاس چہ بگر ڈرائنگ اسٹارٹ کنا۔ جی۔ گڑا ما وتی ڈرائنگ فرسٹ کلاس چہ اسٹارٹ کت۔ اے بزاں مئے ٹیچرانی کوششیں۔ مزنیں جہدے۔ جی ہاں۔ ہاں جی، تئی اہمیں گپے لازم بغیر ٹیچرانی ہمکاری ءَ یا دست کمکی ءَ کار دیما نہ رو۔ اے جوانیں چیزے، بعد اسکول توکا ایڈمنسٹریٹر وتی رول ایں، بلے ہمکارانی وتی رول ایں۔ جی، شرپداریں اشکنوک ءُ چاروکاں، یک اوشتے، اوشتا پد مجلس ءَ دیما بریں۔ شرپدار، یک رندے پدا وش اتکے، بحث و تران بوگ ءَ ایں، مات پت، استاد و نودربرانی نیاما نزیکی، سیادی، ہمراہی، ہواری۔ تو اے بابت ءَ عبدالستار، حذیفہ و شاری بابو گپا ہم۔ نوں مئے وہد ہم مراگش ءِ گڈسر ءَ سر بوتا۔ جی عبدالستار، شور دوئین ہم گوشیں کہ لس مردم اے مراگش ءَ چارگا، مئے مقصد ہم سرپدی و زانت ایں۔ شما استاداں، مات و پتاں یا نودربراں مختصر یک دزبندی کنے۔ جی۔ ہم ماس پساں شہ دزبندی کنیں کہ یا نودربرانی ہما بنیادی ضرورت انت آوان پورا کن۔ جی۔ وقت بدینت اور تعلیم و تربیت توجہ بدینت اور خوراک و لباس خیال بکننت۔ اور یک دگہ گپے کہ استاد وتی ذمہ واریاں پورا بکننت اور طالب علم وتی ذمہ داریاں کہ وانگ، زانگ، جستجو، کوشش، محنت، لگن، آئی کار انت، کوشش کنت، آ وتی ذمہ واری ہم پورا کنت۔ باز جوان۔ جی شاری بابو، لس مردماں تو چے دزبندی کنے ہمے بابت ءَ، مئے سرحال ءَ گوں تعلق ایں؟ جی۔ جی، پیرنٹس ءَ منی اے چیز ہستیں کہ پیرنٹس وتی چکانی جو آئی بیہیویئر ایں، آئی رویہ ایں، آئی مطلب بچاریت، آئی آبزرو بکن اور ٹیچر ءِ گوما کنیکٹ بہ بی۔ ٹیچر ءَ چیزاں حوالہ ہم بداں اور ٹیچر ءَ جست و پرس بکن کہ منی چک ءِ ای چینی، پرچہ کہ یک اسکول ءِ توکا نوں منی اسکول ءَ مور دین 500 اسٹوڈنٹ آں۔ اودا شروں کے شروں کیت ایں۔ آ وتی چک ءِ جو فرینڈ سرکل ایں، آئی ءَ ہم بزاں اور چک ءِ ادا چہ لوگا روت ایں، آئی ءِ کاپیز ہم بچاری، آئی ءِ بکس ہم بچاری، مچی چی ونتا، چی نہ ونتا۔ اور دومی ٹیچرز، اسٹوڈنٹ ءِ اے ہم چینے کہ آ اسٹوڈنٹ، مطلب شمئے پیرنٹس اود انچو اویئرنیس نیست لتیں جاگہاں جو بی ایریاز آں، ہما اسٹوڈنٹ اسپیشلی کہ شمئے پیرنٹس شمارا اسکول ءَ را دیاں، رواں کاراں وتی دگہ کاری دندائی مزدوری چیزی کناں۔ آہانی کرا انچو اپورڈ کت نہ کناں کہ شمارا شریں یک ہمچینی را بہ دیاں۔ حالانکہ سرکاری اسکول ءِ نام و بدنام ایں، بلے سرکاری اسکول ءِ اسٹوڈنٹ واناں گیش۔ چہ پرائیویٹ اسکول ءَ منی کرا سرکاری اسکول ءِ اسٹوڈنٹ زیادہ محنت کناں۔ زیادہ محنت شمارا کنگی، پرچہ کہ شمئے آؤکیں وقت ءِ مستقبل شما ئے۔ اینڈ ٹیچرز ءَ منی خیال ءَ مردم گوشن کہ پاکستان ءِ توکا اکنامی کرائسس ایں، بلے من گوشیں کریکٹر کرائسس ایں۔ ٹیچرز ءَ وتی کریکٹر مضبوط کنگی اور وتی ڈیوٹی شریں وڑے ءَ دیگی، ٹائم ءِ سرا یک، مطلب سنسیئر طور ءَ وتی ڈیوٹی ءَ بدے۔ باز مہربانی۔ اور آنیسٹی ءِ سرا وتی ذمہ واری ءَ پورا بکن۔ جی۔ باز مہربانی۔ باز منت وار، باز منت وار۔ گپ باز آں، بلے وہد کم ایں۔ شرپداراں، ہمے گپاں گوں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی، مروچی دیوان ءِ کارمستر منظور ترین ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔